کوہی بلوچستان کن، کوہی بلوچستان کن جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ گلے چاروکاں، مروچی ماشاءاللہ بلوچ قوم، بلوچ راج، آئی واسطہ یک عید وڑا روچے، آئی ما گوشیں 2 مارچ۔ منی دعائیں اللہ تعالی ہرچ کنڈا، ہرچ دمکا بلوچ قوما سبز و آباز بکنت۔ دگہ مروچیگی روچ آیانا مبارکباد ببی۔ شما زانتاں کہ انچو مئی واسطہ 2 مارچ یکے عید وڑائیں، درو ما سیلیبریٹ کنگیں، پورا دنیا تہا بلوچ قوم نام گرگ بیگیں۔ اور مروچی مئی کرا دو بڑا زبردست زبردست مہماناں، شمی ہوسٹ، شمی مہماندار رفیق لاسی شمی گنا ساڑی ہیں۔ مئے مراگشا بچارے اور مروچی مئی مہماناں بچارے، ماشاءاللہ وتی وشی وشی پوشاکانی گنا مئی مراگشا ساڑی ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ آ گلیں راج، السلام علیکم۔ شمارا مروچگی عید روچ 2 مارچ، دود و ربیدگ روچ، باز باز مراد بات۔ شما دنیا ء ہر کنڈا نشتگ ء، اللہ پاک شمارا ہمیشہ خوش بکنتے، کدی گم مگنداتو۔ واجہ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہمیں جو شمبے ء الفاظ استعمال کتاں، اے بھی منی بارے ء، ما بھی ہمیں بسن گوشتاں۔ شمبے، منی نام دوشمبے۔ اچھا، شمبے، دوشمبے۔ جی ہو۔ واجہ تو وتی مکمل تعارف ء بکن مارا۔ مکمل تعارف ما ترا چے بکناں؟ آیا گو شمبے، دوشمبے۔ انچو نہیں گوشاں، جام مامتا، وہاں ڈالڈا۔ ڈالڈا۔ تو اے حساب ء چے۔ جی، اور جی۔ ما مرچی باز خوش ہے اور اللہ پاک وش نیوز ء ہمے پیم دائم و قائم بکنتے۔ انچو کہ ترا خبر ہے کہ ماشاءاللہ 2 مارچ ء بندات وش نیوز ء مئے واجہ احمد اقبال صاحب اور اویس اقبال صاحب ء کاوشاں چے بوتا۔ اور تو بچار دنیا ء توکا مرچی ہر جگہ بلوچ نشتگاں، وتی پہچان ء، وتی دود و ربیدگ ء دنیا ء را پیش دارنگ ء۔ 2 مارچ ء ترو۔ بالکل، ما سلام پیش کنے وش نیوز اور وش نیوز ء پورے ٹیم ء کہ ماشاءاللہ شما سوب گینے لگتگ ء محنت ء۔ I love you یار، وش نیوز، لو you. بالکل، بالکل۔ شمبے وشے وشے گپانی توکا مرو۔ شمبے وشے وشے ہبر تو ہستا ٹینٹی، جی، جی۔ بلے ایشی حرکت باز خطرناکی نا۔ بچار، یکے تو ہمیش ہیں کہ گلے چاروکاں، اے شمبے باز یکے وشے گپ گو کہ مئی ماشاءاللہ قوم ساری واب بیتا، بلے احمد اقبال صاحب اور اویس اقبال صاحب ء اے 2 مارچ ء روچ مارا یاد دلائن، یاد تازہ کو۔ ساری ء ما درو واب بیتے کہ مارا خبر نہ بیتا، مئی عید ء روچ کجامے، مرچی ما نشتگے دا۔ جی سر۔ شمبے، دوشمبے۔ صحیح ہے، ما پیدا کے تے رایا۔ اچھا، ترا ما شمبے بگوشاں یا دوشمبے بگوشاں؟ شمبے ایشی، دوشمبے منا۔ اچھا، دوشمبے، ٹھیک ہے۔ ترا خبر نے میں گنا چونے چونے سین بیتگا رایا۔ اللہ خیر بکا، چے بیتا برے؟ ما ترکیہ چے وادے درت کے ما پریشان نہ بوتے۔ ما عراق ء رستیں، ما پریشان نہ بوتیں۔ ما ایران ء سر بوتیں، ما پریشان نہ بوتیں۔ ما گوادر ء سر بوتیں، ما پریشان نہ بوتیں۔ ہمے کہ زیرو پوائنٹ ما کراس کو، اشی ء رند پریشانی ء سرا پریشانی، پریشانی ء سرا پریشانی، پریشانی ء سرا پریشانی۔ بچار زیادہ پریشانی شر نہیں۔ انچو بھی مئی ملک پاکستان ء مردم انچو بھی پریشان آں۔ مرچی ما وشی وشی گپ بکنیں، ما مردمانا کمو کہ دلگوش بکنیں۔ چے پریشانی ہے؟ پریشانی اے استا، جی، جی۔ من نہ شمبے، دوشمبے روگے تے اشترے سرا۔ شمنا اشترے سرا، سجی رایا اشترے سرا۔ منی سرین چو درد ہے، یقین کا۔ اچھا۔ ما چرا تمبو بستے ایک جاگہ ہی آ۔ اچھا، اچھا۔ ایرا۔ اچھا۔ شمبے آ گو، ما ایرت کے اشترا چے بھائی۔ ما چرا اودا دود و ربیدگ بیگے درستاں پاگ سرے۔ یک منٹ، یک منٹ، تی گپ ہمدا دارا۔ اے گوشی ایران ء چے، کویت ء چے، ترک ء چے ما پیداکیں، ہمے اشترانی سرا شما اشترے سرا ما ترا گوشاں نا، انگت تک ما چوچو بہ گیا۔ اے اشترے سرا ما پیداکیں۔ صحیح ہے؟ ما ترا تمبو بستہ ایک جاگہ یا۔ اچھا، اچھا۔ رش درستاں پاک سرے۔ شمبے گوشی ایرا بھائی۔ بلے اشتر بھی دمکاں، ما رویں کمو دود و ربیدگ منینے۔ اچھا، اچھا۔ ما چرا سجینانا ہما چانکو اے، کسانے کسانے چانکو درست نہ گونا۔ شمبے ہما جست کو مگے کری چے چانکو۔ زام و بلوچی مزنے مزنے میں۔ ہاں۔ تو برے توکا۔ اچھا۔ بزاں اودا سکانی سیر بیتا۔ ہاں۔ تو بجاں شامات ما جنا شامات۔ کسے گوشی بولے سونے آ، گوشی سسی آ کار۔ ما گو ابا شمبے تو مارا لٹ وارت۔ مارا سک جتے، مارا چے خبر سکانی سیرے اودا۔ شما کم سے کم جست تو بکتے کہ یار اے چی، اے چی نہیں۔ شما انچو تمبو کرا ہمیں شمبے۔ مارا چے خبرے کہ آنا بھی انچو پاک بستگا۔ ما سمجھے کہ میں بلوچی دود ربیدگے۔ حق لٹوا۔ بلے خیر، اے مشکل نہیں ہے، اے مشکل نہیں۔ من واسطے اے مشکل نہیں آتا۔ اچھا، اے بگوشے کہ ماشاءاللہ جو شمی سفر بیتا درو ملکانی توکا، شمارا اما وہدے شما کراچی دمکا رستے کوئی پرابلم تو نہ بیت نا؟ بچار، منا سجیں چہ زیادہ جب وہدے ما گوادر اتکو۔ گوادر تو لازمی کا ہے۔ ٹھیک ہے نا؟ جی ہاں۔ وہدے ما گوادر اتکو، ما اودا اشتر وتی آرام کنن۔ ما خوب گوادر ترے۔ واہ واہ۔ پدا ما تی بلائیں مزنیں بلڈنگ بنگ ء، تیار بیگ ء۔ پدا ما چار لکھتا گوادر جیم خانہ۔ گوادر جیم خانہ؟ گوادر جیم خانہ۔ پدا ما شتو اودا گوادر جیم خانہ ء ممبر بنے تو۔ ماشاءاللہ، ماشاءاللہ، زبردست، زبردست۔ اودا ممبر بنے تو۔ بس ما ترا گوشاں کہ ما زیرو پوائنٹ ء اتکے۔ ایشی ء رند مئے گونا پرابلم شروع۔ شرے ماشا شمبے ما یک گپے نہ سمجھے تو شرے منا گوشی، اے جو گوادر ہے نا، گوادر جی، جی، جاگہ، جی، جی۔ گوشی افغانستان چہ رویں، ما گو مارا بمب ورگی نہیں۔ نہ، یک مثال ہے، جیسا شما اتکے کراچی دمکا، ہاں۔ کراچی و روڈ آں، شما اشترانی گونا، اے روڈانی سرا منی سمجھ کار نہ کنی، شما چون شتے؟ بھائی، ما وندرا چہ لے کر اب چوکی تک شش بر ایکسیڈنٹ چہ بچتگیں۔ آ چون؟ کوئٹہ گاڑی چوک آیاں، ژنگ، ژنگ، ژنگ۔ زیادہ، یکے زیادہ روڈ، یکے روڈ۔ جی، جی۔ کم سے کم مطلب روڈ ڈبل بھی بیتے۔ نہ، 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 ڈبل تو اکثر میں اشکتا، ما مطلب ترکیہ بھی نا، ما نیوز چارے کہ بسے ستکا، بسے کلٹی بوتا، مردم مرگ گیا۔ جی، جی۔ کم سے کم مطلب روڈ ڈبل بھی، موشا حکومت بلوچستان ایشی سرا توجہ بدنتے۔ نہ، نہ، دنتے۔ روڈا ڈبل بکن۔ روڈا ڈبل کن، روڈا ڈبل بکن۔ بالکل، بالکل۔ سپر ہائی وے ما پار کتے، ما اتکے کراچی دمگا، صحیح ہے؟ ماشاءاللہ۔ ما چرا چار اسپیتے ہما کلائے سرا اسپیتے گو وردی گو رہے۔ Traffic police, traffic police. شما ٹریفک پولیس گوشتے۔ جی، جی۔ شمبے صاحب، مارا داشتے ایشی اشترے گونا شما کجا رہو گئے؟ ارے بابا، اشترے گونا مر جا گیا برو میں اشترے۔ ٹریفک پولیس شمارا چیا داشت؟ گوشی ایشی ہے بھائی چالان ہوئے گا تو شما ون وے چے رہو گئے تا۔ اشترے چالان؟ ہاں، گوشی ہیلمٹ کو جی اشترے۔ اشترے ہیلمٹ؟ ہیلمٹ ہے تو بل، گوشی اشترے نمبر پلیٹ کو جی۔ اوف خدا منی۔ اشترے پیپر کو جایا؟ ارے بابا بگو، ادا تو گلے چاروکا، ادا مئی ملکا، مئی دمکا، لوگانی پیپر نیستاں، لوگ گار بیگا، ادا اشترانی پیپر لوٹگا۔ نو ما نزانے، میں اشترے بو جمع کو۔ اچھا، اشترے بو، چالان مارا داتے، صحیح؟ یہ چالان پر کنے، اشتر شمارا ملی۔ اچھا، نو ما دیما کائیں، ما چارا اچھا دو موٹر سائیکل والا دیم پہ دیم کائیں۔ اچھو گن کشاں، پسٹل کشاں۔ اچھا۔ شی جو ہے نکالو، وہ کیوں نکالو؟ شی نکالو۔ ما چارے میں زام مارا گونا تا، میں زام برتا۔ ارے بابا، زام چے کارے گا؟ گوشی ما کباڑی بائے کنی کلو حساب 200 روپے کلو ہے بابیا۔ نو زام۔ بچار منی سمجھ یہ کار نہ کن کہ یار، چلو ٹریفک پولیس سے موٹر سائیکل چالان کن، برزا لکھتا بھائی ایشی اسپیڈ سرا برتا، یا لکھتا کہ بھائی ایشی ہیلمٹ نہ بیتا، ٹھیک ہے نا، یا ایشی نمبر پلیٹ نہ بیتا۔ اشترے و آئی تو کا آپشن ہی نیست ہے۔ بھائی ایشی اشترے نمبر پلیٹ نہیں اور ایشی پیپر مکمل نہیں ہے۔ اے واسطہ۔ او ما شمبے ء اے بھی گو، ما گو ادا ما کائے گئے دورے سفرے، پیسہ، کرنسی، ڈالر مالر وتی کرا کن، شا گونی پر تمن وتی گنا اور یار تا یار۔ تمن؟ ادا نہ چلگے آؤ۔ تمن کجا چلے ادا؟ ما وت حیران ہاں، ٹرافک تمن دے گئے۔ جی، جی۔ بچا ترکیہ سے میں اتکے ایران ہے۔ جی، جی۔ عراق آ۔ جی ہو۔ ما تو ترکیہ پیسہ عراق ہے تو کا بدلی کو تھا۔ اچھا۔ عراق والا پیسہ مات کا ایران بدلی کو تھا۔ صحیح۔ بس ایران ہے کہ ما گوادر، اصلا گوادر انچو خوبصورت، انچو وش ہے۔ تو منی دماغ ء کار نہ کو کہ گوادر ء ما ایرانی پیسے نا کرنسی نا چینج بکنا۔ واہ۔ نا، بس اے ہمیں ردی منا چے بوتا۔ اچھا، اور دومی ہبر اشی کہ جیسا مثال ہے، انچو ما اے وتی دود و ربیدگ روچ سیلیبریٹ کنگ ء۔ بچار وش نیوز ء یکے اے بھی کریڈٹ ہے شمارا چو عزت سرا فون کو۔ شمارا لوٹائینتے کہ بھائی بیائے تا، شما مئی بلوچ آرٹسٹ تا، شما اشی رنگ کوئی دگے نیمگا شما نہ شتگے؟ شمبے، کجا نہ شتگے؟ چیا چیپ تا؟ بگوشی۔ ما شتیں۔ ہاں۔ ما چارا بھائی، لکھتگا بلائیں بورڈ ہے کہ بھائی بلوچ کلچر ڈے یہ وغیرہ، ما پترا لگے تھے۔ واہ۔ گوشی بوشتے، بوشتے، بوشتے۔ صحیح ہے نا؟ ٹکٹ۔ نا؟ مگو بھئی، ٹکٹ چی ہے؟ بلوچ کلچر ڈے وہ ٹکٹ ہے نا؟ گوشی نا، ٹکٹ ہے بھائی۔ نا؟ نو گڑا مگو، ما وا سائے کسے؟ نا؟ شی نا شما دو کس تے، ما گو مئے اشتر بھی تو ہستے۔ یار خدایا منے اشتر شما کجا برے تا؟ ارے بھائی، ادا گاڑیانی کار پارکنگ ہستے نا؟ گاڑیانی کار پارکنگ ہستے نا؟ ہاں۔ ما نہ گو بھائی، ما ترا شے پیسہ دیے، اشترے پارکنگ ہمارا پیش بدارے۔ ما چارا بدتمیزی کنگا لگے مئے گونا۔ یکے وہ 500 روپے ٹکٹ با کنگے، پدا برزا چے انتظامیہ بدتمیزی کنگے۔ ما گو بچے پروگرام ما چارے، اشترے گونا چارے۔ چے یار اشتر ترکیہ چے مئے ہمراہ۔ تو چی گوشے؟ گڑا بلوچ کلچر ڈے ما چاری؟ بچے ادا چے پہل آئیں، ادا چے پہل آئیں، وتی ثقافت آ، وتی دود و ربیدگا کئے با کنتے؟ بالکل۔ ما شنبے آ گو برے۔ اشتر ازیر برے بھائی نچارے، چارگی نئے چشیں پروگرام۔ چہ دو شنبے بھائی بائیکاٹ کو۔ بچارے گلے چاروکاں، ما ادا یک گپے شمی گونا کنگ لوٹاں کہ وہدے مئے دود و ربیدگے روچے، مئے قومے روچے، مئے راجے روچے، ما آئیا دیمترا برگے واسطہ، درے ملکانا پیش دارنگے واسطہ کم سے کم ما وتی کلچرا با مکنیں، ما وتی کلچرا با مکنیں۔ اچھا، ما ترا یک گپے گوشگ لوٹگے آں نا۔ جی، جی۔ بچا ما شمبے گونا انیگا چے نیا، منی پیروک شمبے پیروک گونا بیتا۔ ماشاءاللہ، اے یک بلائیں ہسٹری ہے شمئی یا۔ او، منی پت، اشی پتے گونا بیتا۔ او ما یا اللہ۔ بدقسمتی آ چے پلا گلوکارے بیتگو، مزنیں گشندہ بیتگو۔ اچھا، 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 ماشاءاللہ، ماشاءاللہ۔ منی انچیں انچیں گانا بیتگاں، یقین کر۔ اے چے تو چشمہ چماں کنے گانا دپا چی در کے؟ انا، انا، ہاں۔ منی اسٹائل بیتا ہے بھائی۔ اچھا، اچھا۔ ہما دو کیسٹ بھی منی بیتگاں، بدقسمتی آ چی نہ چلے تا۔ ما و تئی کیسٹ نہ اشکتا۔ ایشی نا سین کجا بوتا؟ انچو تو نہیں اسے نہ اشکتا۔ اے بھائی پاکستان ٹی وی چینل شو نا۔ ٹک ٹک کا سیکورٹی گارڈ، کیا ہے؟ نا، ہم بلوچی گلوکار ہے، پھر ہم کیا کریں؟ نا، ارے بھائی، ہم کو اندر جانا ہے، ہم کیا کریں؟ کوئی ضرورت نہیں، ادھر گلوکار کا جگہ نہیں ہے۔ صحیح نا؟ تاچینتش۔ تاچینتے۔ بچار گپ ہما حقیقت گپ ہے۔ وش نیوز بنت، نوکے نوکے گشندہ اتکاں، شریں مئے شاعران چی بوت، ٹھیک ہے نا؟ ماشاءاللہ زالبول اتکاں، صحیح ہے نا؟ آئینہ حوصلہ افزائی بوت۔ نو کہ وش نیوز ء یک کلچر ڈے، دو کلچر ڈے، سئے کلچر ڈے، نو ہمے گلوکار کہ ادا وش نیوز ء وت اتکگاں کہ جی ما ادا بلوچے، ما بلوچی گشندہ، ما گانا گشیں۔ صحیح ہے نا؟ نو کہ انی کہ وش آئینا گشتے کہ جی، بلوچ کلچر ڈے، سر ما با اصلا پلانا ٹی وی چینل روگو۔ سر ما با پلانا ٹی وی چینل روگو۔ سر ما با پلانا ٹی وی چینل بچار روگو۔ ادا ما اے گپا بچارے نا کہ مئی جو بلوچی آرٹسٹ آں، ٹھیک ہے، شما اے بچارے کہ شمارا وتی قوم ء، وتی راج ء مردم عزت دے گیا، شما باید ہمودا بروئے۔ بالکل۔ منی بچار ما دوشنبے، چل ما یک خبرے کناں، اگاں ترا اے چینل آ چے، ٹھیک ہے، پذیرائی ملتا، ترا دنیا ء دیتا کہ بھئی اے گشندہ بھی ہستیں۔ جی، جی۔ نو آ درے چینل آ ترا دیتا، ہمیں چینل بدولت۔ صحیح ہے نا؟ بالکل۔ نو کہ باید اے روچا تو سجن چے پیسر ترا اگر ادارہ فون نہ کن تو وت ادارہ فون بکن۔ صاحب شمئے پروگرام چی ہے؟ شمئے کلچر ڈے کجا بیا گئے؟ بالکل، بالکل۔ ما چے ٹیما بیائیں؟ صحیح ہے نا؟ نو شما بچار ما نوش مروت ہے، بروت ہے۔ بروئے، بالکل بروئے، درستان عزت بدیے، بلے پہلے وتی لوگا عزت بدیے۔ بالکل، بالکل۔ واجہ تو چی شے بابت؟ گوشگ لوٹگ ء تو گلوکاری ء منی دور الگ ء۔ ماشاءاللہ۔ خوب مشہور ء تو۔ یک پکشنے بہ گیا، صحیح ہے؟ ہاں۔ ہما نازک ما جنگا ء تو۔ ہلے سالوں کے لیوا، اور دلے لیوا، برادر لیوا، اور دلے لیوا، رفیق جان لیوا، شکیل لیوا، لاسی لیوا۔ منی دپا چے درا سالوں کے پتے لیوا۔ سالوں کے، تو سالوں کے پتے نام چی ہے کتا؟ منا گرکان کا بھئی گلوکارا بیارے، منا چی خبر سالوں کے پت ہمیں سالا مرتا۔ منی دپا چے جو درد تو ڈائریکٹ کو سالوں کے پتے لیوا۔ لیوا مانا چو جتے منی دل پروشت مگو نا یار قدر نے پلڈا۔ اچھا واجہ تو منا یہ بگو ترا کوئی ای چیز شوق بیتا نہ بیتا بارے؟ ما؟ منی کلا ہمیچو غزل من گوشتا۔ مہدی حسن نہ گوشتا؟ نہ، نہ، ہاں۔ لتیا نہ گوشتا۔ اچھا۔ آشا بھوسلے نہ گوشتا۔ کشورا نہ گوشتا۔ شمشاد بیگم نہ گوشتا۔ واہ۔ ما ہمیچو، منی وا یک غزلے وا انچو مشہور ہے، چک چکانے دپائیں۔ ماشاءاللہ۔ تئی وتی جندے غزلے؟ جی، جی، ما وتی۔ سنائن بارے؟ یک پربندے ترا مس۔ بالکل، بالکل۔ اشکن۔ ہاں، اشکنگی۔ گوشی، درد جمبر ہر شپا گواری تیرو، درد جمبر ہر شپا گواری تیرو۔ آہا، آہا۔ ملکموت کہتے منا چاری تیرو۔ زانا کلی جان دگریگی، مئے سرے آسمان دگریگی۔ بھائی جان، بھائی جان، منی زانا کلی جان دگریگی، مئے سرے آسمان دگریگی۔ تو منا ای بگو، ای تئی وتی غزلے؟ جی، جی، منی وتی۔ اے دو گانے آں، دو۔ کئے ترا شو دو گانے آں؟ یکے نصیر بلوچے اور دومی شوکت صالح گے۔ اش۔ بچار اے منی انچو مشہور بوتا۔ تو گانے چے سمجھتا؟ پترے چاکی وڑا درکا کلڑی ہے۔ اے تو تئی سوچ ہے نا، ما پتر تو کو چاکی وڑا درت کو تولگی لینا، اے تئی سوچ ہے۔ اصلا جو استے نا ملکموت اتکا بیتا شپے ٹیما چارتگی چا پاگ، اے پاگے گنا وپسی بھائی باز، اے دود و ربیدگ والا مردم ہے۔ آئیا چارتا یار ایشیا بلکہ 2 مارچ روچے، ایشیا بل باندا کشانی۔ پمیشکا ایشیا علی داتا، درد جمبر۔ بھائی شمی واسطہ ما چائے بھی انتظام کتا، چاہ ما ورے تا نا۔ چاہ بالکل والے، بلے ما وتی قوم ءَ را یک میسج ضرور دیگ لوٹاں۔ بالکل، بالکل، بدے، کیمرہ حاضر ہے۔ بچار، واجہ بیا کمو کہ مئی مہمانانا کمو چاہ ما آؤ، بدے، اور ہمیں ہمشہ گنو ما، کالی ما اے یکے روچا وتی دود ءَ را پیش مکنے، بایدے۔ شر نا۔ تو بچار مرچی کراچی ءِ توکا ما اکثر فیس بک، یوٹیوب ما یوز کنے، صحیح نا؟ ماشاءاللہ، ہرچ قوم ءَ بچار آروس بیتے، ما یک چیزے نوٹ کتا کہ تقریباً، تقریباً اودا بلوچی دستار سرا کننتے سالوں۔ ماشاءاللہ۔ چاہے کجا بھی قوم ءِ سالوں کے۔ تو یعنی اے بھی درو کریڈٹ ما وش نیوز ءَ دیاں۔ بالکل، بالکل۔ صحیح نا؟ تو اے درو ما اشی ءَ را وت بھی تو بزورے۔ بالکل۔ ما ایشی عام روچا بھی بزوریں۔ شر نا؟ اے وتی واسکوٹا ما یلس مدییں۔ تو بچار مئے بلوچستان ءِ توکا کوہ جبلان ءِ مردماں تو دیتگا وتی دستار اٹینتے سرا چے؟ نا۔ انا۔ تو یقین کن دستار درگ بھی، بلے نہ کشنتی، اشی مئے عزت ایں۔ تو ما وتی قوما چے ہمیں اپیل کناں کہ ایشی ءَ را ما وتی عزت بہ سمجھیں، ما ہمیشہ ایشی ءِ عزت ءَ بکنیں اور ایشی ءَ سال 12 ماہ ءَ شہ وتی سرا بکنیں۔ او آخری سال ءَ یکے، یک ماہی ءَ ما وترا بلوچ مگوشیں۔ 2 مارچ کہ ما بلوچ وترا کنیں، پدا 3 مارچ، 4 مارچ، 5 مارچ، مارچ ختم، بلوچیت ختم۔ اور ما ترا یک گپے گوشاں، بگوش، بگوش، بگوش۔ شنبے بابتا۔ شنبے بابتا؟ شنبے، شنبے باز پیسہ والے، ترا خبر نہیں۔ باز پیسہ والے، ایشی کرا ہمکا دینار، ہمکا ڈالر، ہمکا اشرفی، ہمکا تومن استے، منا خبرے درو کجا کجا ایرا، شو وترا خبر نہیں۔ کجا ایرا؟ ایشی مترا بگوشا تروے زیرے شے۔ اصلا مسئلہ ایشی بچار من ترا گوشاں۔ ما ہما ٹیما منی پتا سعودی عربا 120 گز زمینے گتگا۔ گڑا ما دوئیں شتیں، ما جاگہ لوکیشن باز وشیں لوکیشن یا۔ ما گو دوشنبے چے کنے؟ گوشی ادا یک بلاہیں بلڈنگے بنائینے۔ واہ۔ ہمیشہ ما مزدور لوٹا، ما کدائی کو، ما چارو دا چے تیل در اتک۔ تیل؟ ہاں۔ جی۔ واہ۔ ما گو چے کنگی؟ گوشی ادا پٹ کے چے نے۔ نہ، تیل کجام کوپڑائی تیل در ات یا چکی تیل در ات؟ گاڑی مان کا ما جو۔ اچھا، اچھا۔ پیٹرول پمپا ملی۔ ہاں۔ اچھا، اچھا۔ نو ما گو یار کنگی چے؟ ما پورا سعودی عرب سروے کو۔ اودا پکوڑا نیستے۔ پدا ادا چیز پکوڑا بھی طرف کو؟ نا۔ ہاں۔ گڑا ما پکوڑا کاروبار شروع کو۔ ماشاءاللہ۔ انی اللہ شکر ہے دنیا کجام لیڈر منا آفر نہ کنگے۔ اوباما وہدے امریکہ صدر ہے نا۔ کہے؟ اوباما۔ اوباما۔ اوباما، ہاں، اوباما۔ ہاں، اوباما۔ یہ صدر ہے، اشی وہدے شے مدت پورا بھی اشی ڈائریکٹ منا فون کا۔ شی شنبے۔ بیا پکوڑا با کنے۔ مگو جان، گوشی منا وتی پارٹنر بکاں۔ تو سعودی عرب ءَ، ما امریکہ ءِ توکا پکوڑا بلائیں برانچ پچ کناں۔ آن لائن پکوڑا با کنے، آن لائن۔ آن لائن پکوڑا۔ جی ہاں۔ اور الحمدللہ، انی فیفا ورلڈ کپ بوتا، او، ورلڈ کپ بوتا۔ ہاں؟ جی، جی، کرکٹ ہے، بہ گئے۔ اشی ہے نا، وہ فٹ بال ہے برو۔ اشی ہے تو اسپانسر باز مزنے، مزنے بوتا۔ مزنے بوتا نا۔ درست آچے مزنے اسپانسر۔ www.pakoda.com۔ www.pakoda.com؟ آؤ۔ شمبے پکوڑا ڈاٹ کام۔ تو وتی بابت ءَ بگو بھائی، تو اشی دولت ءِ بارے گوشگ ءَ بیتگ کہ تئی دولت ہے۔ ما اشی ءِ خادم آں، منی پورے خاندان اشی ءِ جو ہستے نا گوما ہے۔ نوکر اشی ءِ، او نوکر ہے بالکل۔ ما، مئے کرا ایکا پیسہ نیست، لیکن ما اشی ءِ ہر جاگہ ءَ رو منا با وتی گونا۔ انی ما ادا اتکگے نا کراچی ءَ، منا شیخ الرفیق لاسی ءَ فون کتا۔ شیخ الرفیق لاسی؟ لاسی ءَ فون تو کتا۔ یا تو آئی ءَ شیخ بگو، یا تو آئی ءَ لاسی بگو۔ آئی ءِ جو پورا نام ہے، ابو ظبی ہے، شیخ ہے۔ یا شمبے، ہاں۔ یا شیخ بھی، لاسی نہ بھی، یا لاسی بھی، یا شیخ نہ بھی۔ نو آ شیخ کی ما چے بکنے؟ اے لاسیانی دستا کپت، ایشی لاسی جنا، اے شیخانی دستا کپت، ایشی شیخ جنا۔ نو آ منا گوشگے شیخ الرفیق لاسی۔ الرفیق لاسی۔ گوشی بھائی ابو ظبی ءِ توکا ما بلائیں برانچے پچ کناں پکوڑا ءِ۔ 500 کلو پکوڑا لوٹگے آ۔ ڈیلی؟ ڈیلی۔ نوں تو بگو۔ اچھا، شما اکا ہبر کنگ ءَ تا، ماشاءاللہ پوشاک بھی شمی بہترین ایں، پاگ بھی شمی سرا ایں۔ شما دوئینا چی یک سوالے۔ بگو۔ دوئینا چی؟ آؤ۔ آؤ۔ چی اے جو ما دود و ربیدگ منائیں، چی اے؟ اے چی اے؟ دود و ربیدگ ہمیشی پوشاک۔ چوشے ہم چیشاں بگوش بابا شمبے۔ تو ما، منی خیال تو یار پڑھا لکھے مردمے ئے؟ اے نہ، منا منی سوال جواب بدے۔ نہ، بلے تو پڑھا لکھے مردمے ئے؟ ما بالکل وانتا۔ گڑا زانا تئی خیال ما نزانے؟ بگوش۔ شما ترا گون ما زانے، ما ترا گوشگے۔ چو اے ہبر نئے، ما بھی پڑھا لکھے مردمے آں۔ ما پیسرا کالج ونتا، رندا اسکول ونتا۔ بگو۔ لوگ والے گوشتا۔ خدایا من پیسرا مردم اسکول وانی، رندا کالج وانی۔ لوگ والے گوشتا کالج نزدیکی لوگا چے، پہلا کالج وان، رندا اسکول وان، اسکول دیرے۔ ما پہلا یونیورسٹی بوتگو، پدا کالج اتکو، پدا ما پرائمری ونتا۔ بگو۔ گڑا منی خیالا تو گوانزگ ءِ توکا یونیورسٹی ءَ بیتگے؟ ما ادا چے اتکے نا، ٹریفک پولیس ءَ مئے اشتر داشت، پدا ما بسا نشتیں۔ ادا تک اتکگے بسے سرا۔ گڑا اشتر کجا؟ اشتر بندے انگا۔ اشتر بندے، یہ چالانا ہم بندے، اشتر 5 سال بابا بند کنے۔ بھائی جان، بوئے وتی اشترا بیارے، اگر اشترا نیارے، ادے پولیس آئی ہمچو جان نا، صوبے سرا اشتر گوشی ما گامشاں۔ انچو ما سرکپتے مزدے سرا۔ ادھر چار۔ اے چی اے؟ اے چکی، منی اشترے۔ اشترے؟ ہاں۔ ہاں۔ اے میں گڑا شمی کرا ربڑے اشتر؟ شمبے، ما شتے۔ چکی معصومے۔ مزدے سرا سرکپتے منا شمبے دو شمبے صحیح ہے۔ ما چراں بھائی، بلوچ، بلوچ، بلوچ۔ ڈائریکٹ شمبے شی بیٹھو، بیٹھو، بیٹھو۔ کنڈکٹر ہم کوئی زنا تو پجائی کارے شی، نہیں میں بلوچ کالونی بات کر، بول رہا ہوں۔ بچار ما جو سوال شمی گنا کو کہ ما وتی دود، وتی ربیدگ ءِ بابت ءَ، ما وتی زبان ءِ بابت ءَ، ما چے زانیں، ما چے نزانیں۔ منی گوشگ ءِ مطلب اے نہ بیتا کہ ما یک طنزے کنگ ءَ آں۔ اے وش نیوز چینل ءِ بدولت ءَ مروچی ما اے لبز سکتگیں۔ بالکل۔ زانگ، بزانگ، بشانک، شانگ، ٹھیک ہے نا؟ اے درو لبز مارا اے چینل ءِ بدولت ءَ چہ ملتا۔ ما وتی بلوچی یک شادے زبانے، بلوچی یک شادے زبانے، وہدے ما وتی زبان ءِ گونا مہر و محبت بکنیں اور وتی لبزانا بزانیں۔ وہدے کہ ما جاگہ ردی کنیں، ما وتی چکانا، وتی گونڈوانا اے سرپدی بدئیں کہ اے لبزانا شری ءِ سرا ادا بکن۔ انا زانا ما زانا پشتو ءِ گونا تی گونا بریں۔ انا۔ ما بھی تو بلوچی ءِ گونا بریں تی گونا۔ بچار، رفیق جان، بگوش، بگوش۔ یک گپے کناں کہ بچار بلوچی، براہوئی مئے شادیں زبان انت۔ جی، جی۔ اور ما اشانے باید دود و ربیدگ ءِ بارہ ما و خیر اچو باید سرپد بہ بیں۔ مئے بلوچ قوم ءِ وتی یک کلچرے، یک ثقافتے، یک تہذیبے۔ ما ہما قوما چہ وابستہ ایں، گوشی یک گلاسے آپ ور 100 سال وفا بکاں۔ ٹھیک ہے نا؟ اچو خیر ما سمجھیں، بلے تو زانے ما اچکے بلائیں سفرے کتا ترکیہ چہ ادا اتکگیں۔ تو ما ماحول دیتا، تو ہمے واسطہ مئے جو لینگویج ایں، مئے گالوار آں، کمے ایشاں توکا ردی ہستیں۔ بالکل، بلے امید داراں کہ بلوچ قوم سمجھتے اے چیزانا، تو وت بھی سمجھے کہ ما ہمچو دور روان بھی ایں کہ مئے گالوارانی توکا کمے نہ کمے فرق ہستیں۔ اگر ما کراچی ءِ گالوارا بچاریں، ما پدا اپچوکی ءِ گالوارا بچاریں، فرق کئیت، پدا وندر ءِ گالوارا بچاریں، فرق کئیت، پدا ما چو اورماڑہ، پسنی، تربت، گوادر، ٹھیک ہے نا، مند، تو ہر جاگہ گالوار ءِ توکا کمے فرق ہے۔ بلے ما ایشے کہ مزنیں چیز ایشے کہ ما وتی تہذیب ءَ را بسمجھیں، جو مئے ہما قوم ءِ محبت ءِ، مہر ءِ، ما ایشی ءِ سرا ہمیشہ دائم و قائم بہ بی۔ بالکل۔ بالکل شمبے، ما سرپد بیتیں کہ بلوچی یک شادیں زبانے، باز وشیں زبانے، باز بہترین زبانے۔ مارا اے سنبھالگ لوٹی اور اے ثقافت ءَ پہلینگ لوٹی کہ ہر قوم بچاری کہ بلوچ ءِ توکا چونیں ثقافت ہستے اور ہر سال منائینی، عید ءِ پیما منائینی۔ بچار، ماشاءاللہ، باز وشیں گپ تو کتاں، باز وشیں گپ تو کتاں۔ گلیں چاروکاں، مروچیگی دود و ربیدگ ءِ روچیں، مئی عید ءِ روچے، 2 مارچ ءِ روچے، پروگرام باز وشے۔ دل گوشگے ایشی ءَ ما جاری و ساری بکنیں، ایشی ءَ ساڑی بکنیں، بلے ما ادا چہ زیرے شمارا چہ اجازت۔ وتی مہماندار رفیق لاسی ءَ اجازت بدیتاں۔ اللہ میار۔ کوہی بلوچستان کن، کوہی بلوچستان کن جی۔